واجہ جنگیاں، سیٹھ پکیرو پہ گرگ و بندگ و پہ جنگ و کشگ مئے اے جنزا داشت نہ کنت۔ جنگیاں، تئی چک گرگ بوتا، بلے اے ایوکا تئی چک نہ انت، اے مئے میتگ ء درسیں مردمانی چک انت۔ واجہ، پہ سرڈگار ء مئے جان قربان انت، پہ ہالو ہالو ء سیٹھ پکیرو ء ما وتی جاہ و جاگیراں دات کت نہ کناں، اے گپ ء سیٹھ پکیرو ہم بزانت انت۔ واجہ دوستیں، پہ حق ء پدجنگ ء واستا اے رنگیں نوبت کاینت۔ پہ مئے اے جاہ و جہگیرانی پگرگ ء واستا سر گوں سنگ ء میڑینگ المی انت۔ واجہ، ما تیاراں پہ ملک و میراثانی واستا سنگ سنگ ء، بلکیں ما گوں آسن ء سر میڑیناں۔ ہاں واجہ، راستیں، پکیروئی ترسا ما جنگل ء شت نہ کناں، کور ء شت نہ کناں، راہ ء گوست نہ کناں۔ واجہ، اے پکیرو ء بید ء تاچینگ ء دگہ ہچ راہ نیست۔ گوں دل ء بیلاں کہ بز و سیاہی باز بیت، پہ ہزارانی تورواں سیہمار ساد بیت۔ و شمئے راست انت۔ سیٹھ پکیرو ء تاچینگ ء واستا مارا و شمارا تپاک بوگ المی انت۔ واجہ، ما اے کارا نوں اے میتگ ء مردم تپاک و ساڑی انت۔ واجہ، اے میتگ ء مردم دراہ نوں سرپد انت۔ واجہ، اے جنز ء دیم ء برگ ء واستا سیٹھ پکیروئی ہر ظلم و زوراکیانی دیم ء اوشتگ المی انت۔ راست گوشی امبل، مردم دراہ تیار انت، مئے جہد ء کس داشت نہ کنت۔ پہ زر و مال ء شان کنت، زانیں وتارا زیان کنت۔ آئی بدیں کرد و کسب مئے منزل ء آسان کنت۔ انشاءاللہ مئے گوں شمئے منزل نزیک انت، چو کہ شما درو تیار ات، دیر نہ بیت اے مرد ء تاچینگ ء۔ واجہاں، براتاں، مئے و شمئے مرچی اے مچی ء مستریں مقصد ہمیش انت کہ مئے و شمئے برات چاکر گرگ بوتگ۔ چاکر ء گرائینگ ء مستریں دست سیٹھ پکیرو انت، بلے سیٹھ پکیرو اے گپ ء دل ء بزانت، پہ کشگ، پہ گرگ، پہ گار و بیگواہ کنگ ء ما وتی زمین، اے جائیداد، اے ڈگار و ہنگام ء یلہ دات کت نہ کناں۔ منی براتاں، راست گوشیت امل۔ چاکر ء گرائینگ ء مستریں دست سیٹھ پکیروئی انت۔ چاکر ء دگہ چی کتگ؟ چاکر ء گناہ ہمے بوتگ کہ آئی ء وتی حق ء گپ جتگ۔ بلے سیٹھ پکیرو اے گپ ء اوں دل ء بزانت، پہ چاکر ء گرگ و بند کنگ ء ما پشت ء نہ کنزاں۔ ما دیما رواں، مئے جہد دیما روت۔ واجہاں، چاکر ء و حق ء گپ جتگ، اگاں حق ء گپ ء جنگ گناہ انت، گڑا ما دروئی گناہ ء کنگ ء واستہ تیار آں۔ واجہاں، گپ و باز بوت، نوں ما شما برین دیم پہ تانہ ء و سیٹھ پکیرو ء ہلاپ ء نعرہ جنان بکنے، زبردست نعرہ بجنے۔ برو انے۔ سیٹھ پکیرو، سیٹھ پکیرو، سیٹھ پکیرو، سیٹھ پکیرو، مردہ باد، مردہ باد۔ سیٹھ پکیرو مردہ باد۔ مردہ باد، مردہ باد۔ سیٹھ پکیرو مردہ باد۔ سیٹھ پکیرو، سیٹھ پکیرو، سیٹھ۔ اے نزاناں چی کہ مہلوک ءِ کوکار ءِ توارے۔ اے ہمے جنگوئی چک چاکروک گرگ بوتا۔ اے زاناں چی گوشگا ہاں؟ اے گوشگا ہاں بیا کہ سیٹھ پکیر محمد مردہ باد و سیٹھ پکیر مردہ باد۔ چی گوشگا ہاں؟ گوشگا ہاں سیٹھ پکیر مردہ باد۔ سفر، وہدے بلوچاں گپے جتا کہ مردمے بہت کپی کہ استے ہاسٹل سرا کچکی ہوا۔ ایشان نوں بہت کپتا کہ سیٹھ پکیر گوں سر مساراں۔ ہاں؟ آ نزان کہ سیٹھ پکیر چونیں مردمے۔ سیٹھ پکیر ایشان انچیں کنڈے آپ دے، ایشان سر گوں سواسا پر نبی۔ اے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے درہائیں کار اے بکی چوکے کار ہمی ہم ملوکی کے پکر جا مرد آباد، مرد آباد و شر نہ کنگائیں۔ سفر، واجہ بارے اشانا زمین نو داں، اے اشکا گنوکاں، اے مے ہمے لاپا ڈنگر جناں، نیلک میں ہمے لاپو کے شواز بکناں۔ مرچی من تو واجہ را حال بدیں کہ اے میتگ ءِ درسیں مردماں تئی ہلاپا جلوس کتا، نعرہ بازی کتا، ترا داتگی دنیا ءِ زاوبت۔ اے رندی بنڈلے زرتا، انشاءاللہ منی و تئی سور بی اے رندا ہو۔ اے رندا سانگی کناں۔ ما چمے وت گندگا آں کہ دنیا ءِ واجہ را زاوبت کنگا۔ مرچی ما حالے ندیاں، ما کدی حالے دیاں؟ عملا بگو تو پہ اے چوریانی گڑا تو وتی زمین نہ پچو گرے۔ چونیں گپ جنا عملی زی میتگ چار پنچ چوری زرتگ، من زمین پچ گر بروے۔ شمارا سیٹھ پکیر شریں کلامی دپا دا۔ بگو روپے۔ آؤ۔ سبحان اللہ۔ ما چون نشتیں کہ تو عمل زمینانی واجہ بی۔ سیٹھ پکیرو مردہ آباد۔ سیٹھ پکیرو مردہ آباد۔ مردہ آباد، مردہ آباد۔ سیٹھ پکیرو مردہ آباد۔ چاکرا۔ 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 سیٹھ پکیرو مردہ آباد۔ مردہ آباد، مردہ آباد۔ سیٹھ پکیرو مردہ آباد۔ چاکرا۔ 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 سیٹھ پکیرو مردہ آباد۔ سیٹھ پکیرو مردہ آباد۔ سیٹھ پکیرو۔ خبردار گولو، ڈنا بلائیں کوکار و چاکے تواریں۔ پادا باریں بچاری۔ واجہ چوریا لیباں ہر روچ کوکاریں۔ موری ترا مرگ بادا۔ من تو گور بارے چونیں کوکاریں۔ جی واجہ۔ سیٹھ پکیرو۔ سیٹھ پکیرو۔ چاکرا۔ چاکرا۔ سیٹھ چاکرا۔ واجہ ترا میتگ ءِ مردم کوکار کنان پیداک انت۔ باریں دور ءُ نزیک ءَ؟ واجہ چہ نزیک ءَ گیٹ ءِ دپا انت۔ باریں بریں چارانی چی لوٹاں۔ بس کن، بس کن، شما چیا کوکار ءَ؟ واجہ چاکری گناہ پسات چی کہ شما گپتا بند کتا؟ چاکرا سیٹھ پکیر ءِ برنجانی جوان مان داشتگ۔ باید ہمیشی من چو درساں بگراں، بند بکناں۔ تئی کرا ثبوت چی ہستیں کہ چاکرا سیٹھ پکیر ءِ برنجانی جوان مان داشتہ؟ منی کرا ثبوت مہ بوتیں، من آئی ءَ را نہ گپت۔ منی کرا ثبوت بوتگ کہ من آئی ءَ را گپتگ۔ نوں کیس برزا شتگ، منی دستا ہچ نہ بیت۔ نوں سنگتاں چے پش کپتگ؟ نوں مارا شمارا گوں سیٹھ پکیرو انچو کنگی کہ علی گوں کاپرن نہ کتا، میدا گوں ماہیگن نہ کتا۔ ما گوں آئی انچو کناں کہ آ مارا یات کنت۔ بریں۔ مولو سوالی، چاکرا شری ردی لٹ بگرے، تاں سوری بجنتی۔ جل ہما ماتانی دلاں بات کہ بندی انت بچش کار زندانا۔ ٹیٹی بجن۔ چاکر ادا چوشیں لکاں ودی بی۔ او چاکر ادا چوشیں ادا۔ ہرچی جنے بجن، بلے من وتی حق ءِ گپا جی۔ تو مزن حق والا ئے۔ نقص دراہ شکار بو۔ سنگتا کشے منی ہمراہ بندے۔ شمارا کشتو۔ چون بو؟ مورو بار تو شرے دیگے۔ واجہ جنگا ما انچو جا سرگی نہیں۔ اوڑے مورو۔ جنگا تئی مٹ نی، بیا اے دوشی سر بنے۔ مورو اے دگہ رندا نہ گوشاں کہ ما او سیٹھ پکیر سر جناں۔ او واجہ راست انت تئی۔ مورو مرچی گرون نے گشت یا۔ سنگتاں چے سوچتگ؟ بایدیں نوں سیٹھ پکیرو ءَ بلاہیں نقصے دیگ بہ بیت۔ بایدیں آئی زمینانی آپ ءِ مشین پروشگ بہ باں۔ جیئند، منی سوچ ہمیش انت کہ سیٹھ پکیرو ءِ ڈگار و ہنگامانی سر ءَ بچک و کارداراں گلینگ بہ بیت، گڑا سیٹھ پکیرو نزور بیت۔ اے یک بلاہیں نقصے سیٹھ پکیرو ءَ دیگ بیت۔ سیٹھ پکیرو ہمے زمین و ہنگامانی سرا لاپ ورگا انت۔ سنگت آئی راست انت۔ اگاں سیٹھ پکیرو ءِ کاردار تاچینگ بہ باں، آئی کار اوشتاں، آ الما بیوار بیت کہ آ زان کہ آ چاکری گرائینگا منا چنچکیں نقصان تاوان رسگا انت۔ سنگتاں، منی ہمدلیں براتاں، مرچیگیں روچ سیٹھ پکیرو ءِ کاردارانی تاچینگ ءِ روچ انت۔ برنے ما تیار آں۔ سنگتاں پاد ءَ نوں برنے۔ واجہ کاردارے جتگ و تاچینتگاں۔ کارداراں گوشتہ، ما کار نہ کنیں۔ گوشتگی مئے حساب و دادا بکن، ما رواں۔ نہ لوٹیت حساب و داد، نیست ادا مزد۔ آ پہ دو چوری ءِ گپا کارا یلہ کناں رواں، کلامش برات۔ کار کناں مزدش رسیت، کار نہ کناں مزد نیست۔ واجہ اے درملکاں، اشاں ترسی۔ دل مراد، اشاں اگاں منی ہنگام و زمینانی سرے کاردار جتگ و تاچینتگاں، بلے اشاں اے جست باں۔ جلان، دل مراد، شما شریا جوڑ ئے؟ صاحب، ما جوڑ ئے، سلامت۔ دلاور، شر بوت تو اتکے۔ تو سرپد ئے میتگ ءِ مردم منی کاردار جتگ و تاچینتگاں؟ اے روچی منا یک نقصے دیگا ہاں۔ ہچ سرپد نہ باں۔ من وت نزاناں اے چونیں مردم انت۔ ہئو، واجہ من سرپد آں، ایشاں تئی کاردار تاچینتگاں۔ واجہ من وت حیران آں، ما گوشاں چی نہ کتگ۔ جنگ ہمیش انت، گرگ و بند کنگ ہمیش انت، اے ہچ سرپد نہ باں۔ تو بگوش، ما گوشاں چی بکناں؟ دلاور، نوں شما ہچ مکنیت۔ نوں ہرچی کئیں من وت کئیں۔ نوں آ چہ سرا سر گوستہ۔ نوں من وتی زمین و ڈگاراں گوں اشانی ہوناں آپ دئیں۔ واجہ، یک راہے است۔ تو چش کن، گوں اشاں سلاہ بکن۔ دلاور، من گوں اشاں چونیں سلاہے بکئیں؟ نوں چی پش کپتگ؟ آہاں ہرچی کنگی بوتگ آ کتگ۔ واجہ، تو اشاں رد بدے۔ گوشی من شمارا کشارانی نیما دیاں۔ نیم شما و نیم من۔ من شمئے گپتگیں مردماں یلہ کناں۔ ہرچی شما گوشے ما ہما وڑ کناں۔ واجہ دلاوری راست آں، اے قوم سک رد کپی۔ ہاں واجہ، اے پہ لالچ رد کپاں۔ ایشانا رد بدے، چیزے وہدا کہ تئی کار شر بنت، وتی دل ئیگاں۔ یلان، تو گوں دلمراد بروئے، میتگ ءِ مردماناں بگوشے، من شمارا نیما دیاں، من شمئے گپتگیں مردماں یلہ کناں، ہما وڑ کہ شما گوشے، من ہما وڑ کناں۔ باریں چی گوشاں؟ دلاور، تو یک کارے بکن، چمے گپتگیں مردماں چاکرا یلہ بدے، بلکیں چاکرا یلہ کنگا وت بکن۔ انشاءاللہ واجہ یلہ۔ چکاں، شمئے جہد ءَ سیٹھ پکیرو ءَ باز نزور کتہ۔ بس ہمے یکے دو مردم انت کہ آئی ءِ دمب ءَ کپتگ انت۔ نوں میتگ ءِ کلیں مردم شمئے حق ءَ انت، آ گوں شما گون انت، نوں شمئے منزل نزیک انت۔ ناکو دوستین، نوں سیٹھ پکیرو نزور انت۔ نوں چیزے مردم کہ سیٹھ پکیری نان وار انت، کیت یک روچے دلار و پلینڈان جست بیت کہ دلاری و پلینڈی چون گران انت۔ ناکو دوستین، اے لہتیں مردماں بس ایشی دمبی گپتگ۔ اے الما نی زانگ باں۔ انچو گوشاں کہ دزئے مادہ چنت روچ ءَ پیک پچی۔ اے ظاہر باں، اے رسوا باں۔ یلان، حال کن، مرچی تو دلمراد پہ ہیری اتکگ ئے؟ ہاو، ما پہ ہیری اتکگاں، ما سیٹھ پکیری نپراں۔ شما سیٹھ پکیروی نپر ئے؟ شمارا چے کلاہ گوں پما؟ واجہ، گوں شما صلاح تیاریں، شمئے میتگ ءِ مردم اگاں راضی و بیں۔ واجہ پکیر گوشی، من شمارا کشارانی نیما دیاں، نیم شما، نیم من، شمئے گپتگیں مردماں ہوں یل دیاں۔ واجہ ءِ گوشگ انت کہ اے زمین و ڈگارانی گپاں مہ جن ئے، ہرچ اگاں ردی من کتہ، من چہ شما پہلی لوٹاں۔ منی خیال ءَ اے شریں صلاحے واجہ پکیر گوں شما کنگا انت۔ اے وڑیں سوب مارا شمارا ہچبر نہ رسیت۔ نوں مئے صلاح گوں سیٹھ پکیرو ہچ وڑ بوت نہ کنت۔ آ 60 سال ادا مارا رد دیان و پیداک انت۔ ادا پت و پیرکاں مارا رد انت۔ ہچ وہد ءَ مارا ہچ نہ داتہ، نوں مارا نیم داں، نوں ما نیم نہ زوراں۔ ہر چیز مئے حق انت، مئے زمین ءَ یلہ بداں تو برو۔ بس مئے آخری گپ ہمیش انت۔ نوں ما نیم نہ لوٹاں، ما وتی زمین و ڈگاراں لوٹاں۔ نوں مردم رد نہ کپاں۔ پکیرو بے وانہ کہ نیمے گپ ءَ جاں۔ اے ہچ مارا نیم نہ داں۔ اے مارا رد داں، ما رد نہ کپاں۔ رد کپگ ءَ ساری ءَ بس انت۔ راست گوشے، نوں کس رد نہ کپی۔ ما وتی زمین و ڈگارانی واجہ وت بئیں، اے مئیگ انت۔ چی درنیت مئے زمین و ڈگارانی توکا؟ ناہا بگر، پیماز، برنج و گلہ، ہرچ کشارے در کیتیں، چی درنیتیں مئے زمینانی ڈگارانی توکا؟ راست گوشی چک، آ لوڈانی لوڈ اسلام آباد و لاہوراں دیم دیگا ایں۔ آ روچ پہ روچ سیرتر بوان ایں، ما روچ پہ روچ وارتر بواناں، مال وتی و جند گرپتار۔ نوں یلان، وتی واجہ ءَ را بگوش کہ نوں اے میتگ ءِ مردم پہ نیم رد نہ کپاں۔ مئے زمین و جاگہاں مارا بدن تو بروت۔ دلمراد یلان، شمارا واجہ چاریں کلداراں گنوک کتا۔ ما وتی پت و پیرکی جاگہاں چون واجہ پکیرو ءَ دات کناں؟ آئی ہرچی کتگ و وارتگ پرواہ نی۔ آ نوں مئے زمین و ڈگاراں بدن، نوں نیمئے گپ دروگے۔ شرے، اگاں شما نیم نزورے واجہ شمئے کلاں دیاں۔ چہ جنگ و دعوا ءَ صلاح شتریں۔ سیٹھ پکیر ءَ پہل کن ئے، آ وتی کتگین ءَ وت پشومان انت۔ یلان، سیٹھ پکیر ءَ بگوش، نوں میتگ ءِ مردم دروا سرپد انت، نوں میتگ ءِ مردم تپاک انت، نوں ہرکس سرپد انت۔ زمین و ڈگارانی حقیں واجہ ہمے میتگ ءِ مردماں۔ نوں ہچ وڑیں سلاہ گوں سیٹھ پکیر ءَ بوت نہ کنت، نوں سیٹھ پکیر ءِ ہچ وڑا گپ گوش دارگ نہ بیتیں۔ راست گوشی ہمل۔ شما نشتگیں، ما رواں، سوچ بکنے بچارے۔ واجہ گڑا شما نشتگے، من بارو سران می کم من بازار گونڈوکیں کاریا۔ وشیں گڑا۔ وش واجہ، مہربانی۔ ہمبل، نوں منی ہیال سیٹھ پکیر سک بے واریں کہ مرچی وت کا نیمے گپا جنگے۔ نوں سیٹھ پکیر تو زور وارتگا۔ الما نوں اشرا انچی راہے رو لوٹی جند درد چم بلاکا بتا چی برو وار۔ نوں تاچینگا دین دگہ ہچ راہ نیست۔ بت ہمیش۔ ہمل بیان چاکر اتکا لوگا ایں۔ چاکر در اتکا، اتکا لوگا ایں؟ او، انو اتکا لوگا ایں۔ شہم تا رژن شاد آزاتی ء نوحی مرگاں درہیں یل کناں داشتگیں۔ شہم تا رژن شاد آزاتی ء نوحی مرگاں درہیں یل کناں داشتگیں۔ سربو چاکر در اتک، نوں سیٹھ پکیرو دیر نہ کن۔ یلان، یلان کمو تو بوش، یلان۔ ہاں مسافر۔ یلان، واجہ سرا واشک گوں ایشان زمین نے گپا جائے، واجہ ہر بگو یہ چونڈی بچلی زمین نشان نہ دیے، یہ ہچ نہ کرتا۔ اے میتگ ءِ مردماں نوں اللہ بداری، اے وپت سلاہ تیار نہ انت۔ من گندی واجہ ءَ را بلے بگوشے منی پیغامانی بدیے۔ او گوں ایشاں سلاہ نہ کنے، ہچ سلاہ نہ کنے، ایشاں توشی زمین مدے۔ او ما ایشانی ہچ بنا نہ، او بلی چاہے من ناکوزت کن، بلے اے ہچ مردم نہیں ایں۔ واجہ ہر بگو رد نہ کپے۔ جی ہو۔ مسئلہ حل بی۔ ہاو۔ سلاہ نہ کناں گوں چی کناں؟ شان گوما جنگ ءِ گنجائش است؟ ہاو، سلاہ ءِ واسطہ من راہ داتگ مردمان، بارے مردم بیاں چی گوشاں۔ من ترا وت حال دیں پدا چی بی۔ مہربانی۔ سلامت بے۔ حال کنے بارے شما اے مردم دیستہ میتگ ءَ، ایشاں چی گو سلاہ ءِ بابت ءَ؟ واجہ میتگ ءِ مردم نیمے زمین ءَ تیار نہ انت۔ واجہ میتگ ءِ مردم گوشاں مئے زمین ءُ ڈگاراں بدے۔ واجہ اے سلاہ ءِ وڑا نیاں۔ وقت کہ نہ کن یاری گڑا چکے گلندار۔ اے نیم نزوراں، اے سلاہ نہ کناں، اے زمین پریشان سیاہ۔ شکریہ اللہ ءِ، براسانی دعائیں۔ چاکر، تئی زندان ءِ درآگ پہ ما یک وشیں ہبرے۔ تو زندان برداشت کو پہ وتی سرڈگار و زمین و جاہ و جہگیرانی ہاترا۔ ترا آفرین انت۔ تئی قربانی پراموش کنگ نہ بنت۔ سیٹھ پکیرو نوں گار کتگ، آکاں پراں دزموش کنگا انت۔ پہ گرگ و بند کنگ سیٹھ پکیرو مئے جنزا داشت کت نہ کنت۔ سنگتاں، پہ وتی سرڈگار ءِ ہاترا ما ہرچ وڑیں قربانی دیگ ءَ تیار ایں۔ قید و بند مارا وتی حق ءِ لوٹگ ءَ ہچ داشت کت نہ کنت۔ اے شمئے جہدانی ثمرہ انت کہ من چہ زندان ءَ در اتکگاں۔ اے شمئے جنز ءِ برکت انت۔ پہ قید و بند، پہ جنگ و کشگ مئے جہد ءَ سیٹھ پکیرو داشت کت نہ کنت۔ سیٹھ پکیرو نوں سک نزور انت۔ چاکر، تئی درآہگ پہ مئے جنز ءَ یک بلاہیں گپے۔ نوں مئیگ و شمئے منزل نزیک انت۔ آؤ، نوں سیٹھ پکیرو گار کتا، نزاں من چے بکناں۔ سیٹھ پکیرو برے سلاہ ءِ گپا جاں، برے نیم ءِ گپا جاں۔ او واجہ، نوں ہبر چہ ہلوتا گوستگ۔ گڑا سنگت، شما نشتگے، من کمو جاگے روگی۔ شر۔ گڑا ما شما گند و نندے کنان نے۔ شر جی۔ ہر وش رو۔ واجہ جیئند۔ کجن جیئند؟ آئیں واجہ روگ آئیں۔ جیئندک، اوشت۔ شما سک دارگ نہ بے، شما سجہیں میتگ ءِ مردم گنوک کتگاں کہ ما سلاہ نہ کناں۔ گوں شما سلاہ نہ کناں، گڑا چی کنیت؟ من پہ وشیں دلے زمین و ڈگار شمارا نہ دیاں۔ ما وتی سرڈگار ءِ گپ جتگ، ما وتی حق ءِ گپ جتگ۔ تو چچو جیئند کشے، دگہ ہزار جیئند پیدا بی۔ توپک کشگ دستا مدار، ما ہم سرا بستا کپن۔ تو بلے ستر زوراورے، بلے پکیرو یل دیگ نہ بیت ماتیں وطن، یل دیگ نہ بیت ماتیں وطن۔ چپ! بگرتی بچکش، بجنتی۔ بس، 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 یلہ کنے۔ تو ہو املک منا گلینے، منی گلینگا زور لوٹی۔ اگاں منا گلینت بکتے شمے پت و پیرکاں گلینت۔ جیئندک، برو بگوش وتی میتگئے مردماں، مرچی ءَ چہ پد شما اگاں منی نام گپت، شمے درسانی آسر ہمے بیت۔ نہ من نوں شمارا نیم دیاں، نہ گوں شما سلاہ کناں۔ ہرچی شما نہ کتا بکنیت۔ برو نے بچکاں۔ او پاسرانی گڈگا، زندے حیالان کشے۔ پاسندگا داشت کنے، پاسندگا داشت کنے، پلاں چہ بوتالانی، پلاں چہ بوتالانی، پلاں چہ بوتالانی۔ ہاں جیئند، ترا کئے جتگ و پرے حالا کتگ؟ سنگتاں، منا سیٹھ پکیرو گوں وتی مردماں جتگ و پرے حالا کتگ۔ جیئند، سیٹھ پکیرو ترا نہ جتگ، مارا جتگ۔ پکیرو اے ہبر کت کہ شما میتگئے مردم سلاہاں نشتگاں اور اے میتگئے مردماں نیمے زورگ ہوں شما نیشتگ۔ اگاں شما اے نیم نہ زورے اور شمے حال ہم چہ تو بدتر بی۔ جیئند، شریں تو برو وتی گداں مٹائیں۔ شما برو میتگئے مردماں بگوشے بیائے، مرچی ناں پکیرو ناں ما ہاں۔ یار امل، نوں وڑے ما شو کنن نے۔ اے روچ یکی گیت تو جان۔ مرچی دو وچے و الم یکی کنن نے۔ یا کہ سیٹھ پکیرو کشن نے، یا کہ سیٹھ پکیرو چہ شہرا چہ در کنن نے۔ یا کہ بلی مارش مارے پر دران کشی۔ دیو سرزمین وتی کن۔ سیٹھ پکیرو لازم وڑے کنگی۔ چاکر مرادا مردمانی حال دیگہ میتگے۔ من یلا نوں کیتے۔ ہاں چاکر، تو مردم حال داتا میتگے؟ ہاں، ہاں، مردم پیدا۔ شر ہیں۔ کہ مئے مردمانی وڑا گندی، مرچی من زانی سیٹھ پکیروی نہ بوگے۔ دل مراد، من زانی کہ سیٹھ پکیرو ءَ مرچی جننت یا چہ ڈیہا دری کننت، بلے من تو بکنن چی؟ او یلان، اے مرچی الما یک راہے رون گوں سیٹھ پکیرو۔ یلان، شتر ہمیش انت کہ من تو برون گوں جنزا ہوار ببن و اشانی دست پاداں بکپن۔ دل مراد، بیت کوشانی ہمراہی ءَ دیم دگہ ہچ راہ پش نہ کپتا۔ انگا بر ایشانی ہمراہ باں۔ او یلان، تئی راستاں، برو اشانی ہمراہ باں۔ سنگتاں، واجہاں، منی ہمدلیں براتاں، نوں چے پش کپتگ؟ نوں سیٹھ پکیرو مارا میتگ ءِ تہا کئے جنت و رو؟ سیٹھ پکیرو کجا ظلم ءِ گپا بکناں؟ آ داں بنت پیرکا مئے سرا ظلم کنان و پیداکاں۔ نوں پہ نندگ و چارگا ہچ جوڑ نہ بیت۔ نوں بس انت سیٹھ پکیروی گلامی ءِ توکے گورا کنگا۔ نوں بس انت سیٹھ پکیرو ءِ ظلم ءِ برداشت کنگ ءَ۔ مرچی کلیں میتگ ءِ مردم تیار بہ بنت۔ دو ءَ چہ یکے بیت، یا سیٹھ پکیرو مارا بکشیت یا ما سیٹھ پکیرو ءَ کشاں۔ مرچی گوں سیٹھ پکیرو راہ ءَ روگی انت۔ راست گوشی ہمل، نوں سیٹھ پکیرو ءِ ظلم ءُ زوراکی برداشت کنگ نہ باں۔ نوں الما مرچی یک سیٹھ پکیرو میریت یا کہ ما۔ مرچی دو ءَ چہ یکے الما کنگی انت۔ کجام وڑ کہ بہ بیت، مرچی تیار بے۔ آئی ءَ مارا میتگ ءِ توکا اتک ءَ جتہ، ما آئی ءَ را لوگ ءِ تہا روان جناں۔ ہمت کنے، انچو گوشاں ہمت ءِ مرداں مدد ءِ ہدا۔ واجہ نوں مرگ ءَ مڑاہ ءَ گون کنیت۔ نوں دگہ چے پش کپتہ؟ برین ئے۔ نوں برین ئے۔ برو اللہ میار ئے۔ برو اللہ شمئے مدد بات۔ ہمل جیئند گوشتے۔ شما چیا توار کو مارا؟ شما درائیں میتگ در اتکے، شما کجا روگا ئے؟ ما مرچی تئی واجہ ءِ قبرے جنگ ءَ روگا آں۔ شما مئے واجہ ءِ قبرے جنگ ءَ روگا ئے؟ ہئو، ما شمئے واجہ ءِ قبرے جنگ ءَ روگا آں۔ مارا برے گوں، ما کاہاں گوں۔ شریں، شما کائے گوں، بلے شمئے واجہ کجا ایں انوں؟ سیٹھ پکیرو باگ ءِ سرا ایں۔ اوکو سفر، اے میتگ ءِ درستیں مردم مرچی رمبتگاں۔ من گوشیں دیم پہ واجہ ءَ روگا ہاں، بلے اے واجہ ءَ کشاں۔ من گوشیں شتر ءُ بہتر سفر ہمیش نہ، رواں واجہ ءَ حال دیاں شتریں انگا۔ بریں چوناہا، تو چے گوشے؟ مسافر دہکان کرا واجہ من کلا اے مرچی الم ءَ کشاں۔ سفر، چو کہ اے میتگ جبتا و یک جاگہ نہ، من زانی واجہ مرچی کشاں، واجہ ءَ نہ کشاں یلہ نہ دیاں۔ شتر و بہتر ہمشی رواں واجہ را حال دیاں۔ اے مسکین بیچارہ کیا سہی کہ اے منی کشگا پیداکاں۔ بریں من کی شتریں۔ اوشتگر فائدہ نہیں۔ اوشتگر فائدہ نہیں، غریبیں واجہ و سہی نہ انت تو۔ برے دہ کہ ترا گوشی چشمہ۔ برے کسہ کن۔ اشن تو واجہ جسری ما کپتوں۔ من نزاناں جہل کجا انت و بال کجا انت۔ سفر بارے کجا انگو چو؟ میں منکی بارے کجا انگو چو؟ سفر راہ چون ایں شنکو؟ ان راہ با ایشیں، عید مبی۔ میتگ ءِ مردم ءِ سر ءَ ہوش برتا بریں گڑا۔ واجہ شر بو، ما ترا ہمدا دی۔ واجہ اے میتگ ءِ کلیں مردم چو گنوکے گا پیداکاں، یک کرا لٹے گوں، یک کرا تبرے گوں۔ اے من گوشی واجہ تئی جنگ ءُ بے عزت کنگا پیداکاں۔ واجہ منی ءَ زورے شتر ءُ بہتر ہمشیں وتی جندا چدا کش۔ اے میتگ ءِ مردم گنوکاں، اے چی زاناں؟ یک کرا بنڈی گوں، یک کرا ٹال برے گوں کہ واجہ ہم مرچی ما کشن ءُ چہ تاچینان نی۔ من گوشی واجہ بے عزتی ءِ بدلا شتر ءُ بہتر ہمشیں چدا برو۔ واجہ مسافر راست گوشی۔ اے میتگ ءِ مردم ما شر زاناں۔ اے و ہنچیں جاہلاں کہ ناما نہ گری۔ منی گپ اے وڑیں کہ واجہ تو وتا نوں چدا چی بزور ءُ کش۔ دگہ ترا نقصی مہ دیاں، ہلا مہ کن، دگہ ترا لٹی مہ جناں۔ انگا گپ اے وڑا کہ تئی جند چدا چی درے برو۔ شما چی گوشے، من بتچاں؟ من نہ تچاں۔ من اے مال ءُ دولت، اے بان ءُ ماڑی، اے گاڑی ءُ زر ءُ دولت من پہ چو وشیں دل یلہ نہ کناں۔ اشاں من چو وشیں دل یلہ بدیاں، چو بوت نہ کن۔ ہچ نہ کناں من اے بازار ءِ مردم۔ واجہ بل آئی ءُ بزو ایشی ءَ۔ واجہ دگرا بل۔ یلان ءُ دل مراد گوں ہمے میتگ ءِ مردماں گوناں گوں۔ واجہ مردم چو شکاں۔ چے گوشت؟ یلان ءُ دل مراد گوں ہمیشاں گون انت؟ تو بیا، من باغ سرا ہوں، سپاہیگاں بزور، بیا جلدی بیا۔ جلدی بیا، من باغ سرا ہوں، جلدی۔ واجہ منا معاف کن، منا پہل کن۔ من چھٹیا ہوں، سپاہی بارے کجا ہاں؟ واجہ منی دستا نوں ایش نبی۔ اے میتگے مردم خدا بداری۔ تو وتی حیال ءَ وت بدار۔ اڑے جہندم و سیاہ میان۔ من وتر کوشارینی۔ بل واجہ بریں۔ واجہ زاناں دلاور چی گو؟ دلاور ءَ کلام ءَ برت گوں یلانی و دلمرادی وڑا۔ واجہ تو اوشتاتگے، ما رواں برے میتگے مردمانی حالا گرے، دور یا نزدیک کن، ما ہنو کاہاں۔ ما ہنو رواں و ہنو کاہاں۔ برے بازار رواں چاراں۔ واجہ سپر و مسافر راست گو، اشاں میتگے مردم۔ ادا نوں چی کنے؟ واجہ شتر و بہتر ہمیشی من تو چدا نوں بتچاں۔ راست گوشے شیران، انچو گوشنت جان است جہان است، بیدے تچگ ءَ دگہ ہچ راہ نیست۔ اے میتگے مردم مارا نوں نہ بخشاں۔ بتچاں۔ شیران وتاسا کش دیگو مردم دستے کن۔ یکی واجہ وتاس گاڑی ہیں، گاڑی ما شوتا نہ داتا۔ مارکو کہ وتاس گاڑی ہیں، گڑا دگہ چی کنے اوشتاتگے، بتچاں۔ شیرو، دستا شیرو، دستا نہ دیے وتارا۔ امل جان، جیئند جان، منا معاف کنے۔ منی مال و دولت، منی بان و ماڑی، منی گاڑی، منی زر، ہرچی کہ است شمئیگاں۔ شمئے لوٹ بوتہ منی تاچینگ، ما ہمیشہ تچگا اوں، منی جندا مکشے نوں۔ منا یلہ کنے۔ ما رئیں، دگہ ملکی رئیں۔ ما شمئے درساں یلہ کئیں رئیں۔ منا مکشے۔ واجہ تو ادا اوشتاتگے؟ ما پہ تو اوشتاتگوں، بتچ۔ عجب ویرانی تالانی پما، گوشے کہ ملکموت جنزانی۔ بہ مارا یکی مگندی، تاکہ راہ رندے گاڑی چیزی گوزی مردم دستی داں روگوں۔ کجا من کڈکا بنداں وتی۔ واجہ گاڑی ءِ توار ءَ بارے مارا نہ باگو۔ کجا من کڈکا بنداں وتی۔ بچارے ہر گورا توپان پما۔ بچارے ہر گورا ہو، بچارے ہر گورا توپان پما۔ انچو دیم سوار بو، کجا گوں روئے؟ شما ہر جاگہ روگا مارا برے گوں، شمارا اللہ سبز کن۔ مارا برے گوں، شما ہر جاگہ روئے ما مان گوں رواں۔ برو، مگوشتے کارا مکن۔ مالکا گیری۔ کجا من کڈکا بنداں وتیا۔ دربو واجہ، تو وتی چک را داتا۔ شکر اللہ ءَ۔ ما زاناں شوم مارا یلہ نہ دیاں۔ ما ساری چکاں را دا۔ شر بو واجہ خدا۔ واجہ خدا منا دلا دا۔ منی اگاں دمبل مسستے جیئندو منا کشتگا۔ ہو، من بھی موتا بچتا بلے اللہ گو بچائینو کما۔ ہر چرا چے تو چے قوما چے۔ مردم رو دگہ ملکی۔ چوشیں گلینگ مارا جوڑے گدے زورگا مل۔ کلام دے چوڑے گلام میں جیل بچتا گنجی۔ منی دمبل ہم گاری۔ ما ترا مگشی سہرائی تو کا تولی بلے من تو زندگا بے بچاں۔ عشقا و جنگا ہرچی رواں، تچگ عیبے نئی۔ شر بو جانا واجہ۔ بچا رے۔ ہائے۔ جنزان پما، جنزان پما۔ ہاں، گاڑی ءَ لیتے شو۔ سوچا نوں پکیرو تتک شو۔ اے جاہ و جاگیر نوں مئے و شمئے بوتا۔ کلائے برا ہاں تتک شو۔ مئے و جاگہ و جاگیر ما شمئے درا ہیرا میں دا۔ واجہ براتا، مارا معاف کنے کہ ما سیٹھ پکیروئی دم گپتگا۔ واجہ، ردی چہ انسان ءَ بیتیں، ما وتی ردی ءِ معافی ءَ لوٹاں۔ الما کہ شما مارا معاف کنے۔ جلان دلمراد، اے راستی ردی چہ انسان ءَ بیتیں۔ پہ وتی حق ءِ لوٹگ ءَ، پہ آجوئی ءِ جہد ءَ مردم بایدیں رد مہ کپیت، وتی ایمان ءَ بہا مہ کنتیں۔ واجہاں، مارا ہم معاف کنے گوں، ما کور بوتگاں، مارا ہرچی ہمے شومیں پکیر گوشت ما ہما وڑ کو۔ ما نزاں کہ شما مئے برات ئے، حالانکہ شما مئے وتی جندے ہم مردم ئے، بلے ہمے شوماں مارا رد گوں، ما گمائی شتاں گوں، مارا واجہاں معاف کنے۔ ہاں واجہاں، ردی چہ انسان ءَ بی۔ اگاں مردم چہ وتی ردی ءَ پدا معافی بلوٹیت، آرا الم ءَ معاف کنگ بی۔ سپر مسافراں، باز وشی ءِ ہبرے کہ شما ردی کتگ، شما وتی ردی ءَ منگ ءَ ئے۔ الما شمارا دیوان ءِ مردم معاف کن، شمارا منی نیمگ ءَ چہ معاف ایں اور دیوان ءِ مردم شمارا معاف کناں۔ شما مئے چک ئے، ما شما اے میتگ ءِ مردم درہا وت ماں وتاں، کس چہ کس ءَ جدا نہ انت۔ ہر کس وتی ردیانی معافی ءَ لوٹیت، آرا الما معاف کنگ بیت۔ مئے نیمگ ءَ شمارا معاف انت۔ واجہاں، براتاں، منی میتگ ءِ مردماں، جنز ءِ کاروان وتی منزل ءَ سر بوت۔ نوں وتی سرڈگار ءِ واجہ ما و شما ایں۔ نوں اے ڈگار و زمینانی واجہ ما و شما ایں۔ اے مئیگ و شمئیگ انت۔ اشانی واجہ ما و شما انت۔ نوں بکنیت و بوریت۔ سیٹھ پکیروئی ظلم ءِ روچ ہلاس بوتنت، آ تتک و شت۔ شمارا اے جہدانی وشیں روچ مبارک بہ بیت۔ شمارا سرڈگار ءِ آجوئی مبارک بہ بیت۔ اے شمئے جہدانی برورد انت کہ مرچی ما وتی سرڈگار ءِ واجہ وت انت۔ شمارا اے آجوئی مبارک بہ بیت۔ شما دائم آجو بات ئے، شما دائم آجو بات ئے۔ بلائیں وشی ءِ ہبرے۔ ہر کس وتی پت پیرکی جاگہ و جائیدادانی سرا وش و وشحال انت۔ کورا برو، جنگلا برو، کس ءَ را اے چک و پد نے کہ یکے منا جنت، یکے منا گلینیت۔ شر بوت ما شما سیٹھ پکیرو انچو گلینت۔ باز انچیں مردم بوتگاں، آہاں گوشتہ کہ سنگ و سرے میڑینگی۔ آہاں نزانتہ کہ سنگ ما آں، سر سیٹھ پکیرو انت، بلے آہاں سیٹھ پکیرو ءَ سنگ سمجھتا و مارا سرگ، بلے وڑ نہ انت۔ آں ما اے زوراکیانی دیما محکمیں دیوال بوتاں۔ سیٹھ پکیرو تت اور مارا شمارا کلیں میتگ ءِ مردمانا آجوئی مبارک بات بہ بیت، آجوئی مبارک بہ بیت۔ چکاں، شمارا وتی سرڈگار ءِ وت واجہی مبارک بات۔ اے شمئے جہدانی، اے شمئے جنز ءِ گامگیج بوتگ کہ مرچی ما وتی ڈگار و زمینانی واجہ وت ایں۔ شر بو واجہ، اے پکیرو تتک و شت، چم ءِ سرا چوٹے، ما وتی زمین و ڈگارانی واجہ وت ایں، واللہ مرچی سک وش۔ شر بو تتک و شت، ما شما نوں تپاک بنے، ہرچ وڑیں زوراکیانی دیما اوشتنے۔ چے گوشے تو؟